تڪراري ڪئنال جي اڏاوت خلاف ڏهڪي ۾ پنجين ڏينهن به احتجاجي ڌرڻو جاري آهي. مختلف سياسي سماجي تنظيمن جي اڳواڻن وڏي انگ ۾ شرڪت ڪئي آهي. ڌرڻي ۾ جسقم، ايس يو پي، عوامي تحريڪ سميت مختلف سياسي سماجي تنظيمن جي اڳواڻن حاتن خان شر، تراب شر سميت وڪيلن، صحافين، شاگردن ۽ شهرين جي وڏي انگ ۾ شرڪت. ڌرڻي سبب پنجين ڏينهن کان روڊ بلاڪ آهي، جنهن جي ڪري ٽريفڪ پڻ معطل آهي ۽ گاڏين جون ڊگهيون ڊگهيون قطارون لڳي ويون آهن. جنهن سبب مسافرن کي پڻ سخت مشڪلاتن کي منهن ڏيڻو پئجي رهيو آهي. احتجاجي ڌرڻي سبب شهر ۽ ڀرپاسي جي علائقن ۾ پيٽرول پمپن جي مالڪن هٿرادو کوٽ جو جواز ڄاڻائي تيل ۽ ڊيزل مهانگي اگهه تي وڪرو ڪرڻ شروع ڪري ڇڏيو آهي ته وري انتظاميا ڪو تحرڪ ناهي ورتو. اسان هڪ ڀيرو ٻيهر ٻڌائيندا هلون ته ڏهرڪي ۾ ڪئنالن جي اڏاوت خلاف پنجين ڏينهن به ڌرڻو هنيو ويو. مختلف سياسي سماجي تنظيمن جي اڳواڻن ڌرڻو هڻي روڊ بلاڪ ڪري ڇڏيو آهي جنهن سبب ايندڙ ويندڙ ٽريفڪ معطل آهي. سنڌ منهنجو ساهه، سنڌو منهنجي ماء. هاڻي اسان انهي حوالي سان سنڌو درياء جي مٿان جيڪي هي ڪئنال چولستان ڪئنال ٺاهيو ٿو وڃي هي ڇهه ڪئنال ۽ جيڪو سنڌ جو زمينون نيلام ڪيون ٿيون وڃن اسان انهي جي حوالي سان روڊن تي آهيون توهان ڏٺو ته سنڌ جا وڪيل سنڌ جا هاري سنڌ جا جو اها ته ڪري ٿي پئي پر انشاء الله اسان ان جي جيڪو پنجاب جي نڙي تي لت ڏني آ، پنجن ڏينهن کان وٺي پورو سنڌ بلاڪ آ، بلوچستان به هنن جو بلاڪ آ، سڄي رسد هتي آ، بندر هتي آ، هنن جون شيون خراب ٿين ٿيون، پيٽرول به آخر ڪيترو هلندن، اهو به جيڪو آ هتو وڃي ٿو پيو، اسان ان جو هر شيء کاڌ هر شيء جيڪي به هتان جي رسد آهي سنڌ کان وڃي ٿي اها هنن جي بند ڪيون ويٺا آهيون ضرور نتيجو ملندو پهرين ڏينهن ۾ ٻولي ٻي هنڌ پهرين ڏينهن ۾ هو ڪجهه جيڪو آهي ڪڏهن انگلش ڳالهائيندا هئا ڪڏهن چائنيز ڳالهائيندا هئا هاڻي ٽيون ڏينهن کان وٺي ڪري ليول ۾ آيا آهن هاڻي انشاء الله تعالي جهڪندا ضرور ڪئنالن جو معاملو واپس ڪندا ڇو ته هنن سان دوري پارٽي ۾ پاليسي ۾ پيپلز پارٽي آهي پيپلز پارٽي جي هنن کي بلڪل سپورٽ هئي پر هاڻي پيپلز پارٽي جا جيڪي ميمبر آهن چونڊيل اهي گهرن کان ٻاهر نڪري نٿا سگهن لڪا پيا آهن بنگلن ۾ تنهن جي ڪري اهي به مجبور آهن ته هاڻي جيڪڏهن هاڻي ٻٽي پاليسي هنن جي کي عوام سمجهي ورتو آهي هاڻي ضرور انشاء الله تعالي اسان جي عوام سنڌي عوام ميدان ماريندي.